سوشل ميڊيا تي رڳي پاپا لڳو پيو آ پاپا پاپا ٻار هجي پوڙهو هجي بزرگ هجي سڀ سوشل ميڊيا کوليون ٿا ته رڳي اوهان جي گاني سان جيڪو آهي انهن جي وڊيو پئي ٿي نظر اچي. سائين شروعات ٿي پاپن سان ٿي ٿئي نه صبح جو پاپا جي ٽوسٽن سان پاپا پاپا ماشاءالله ڪنهن کي سٺو لڳو آهي ڪنهن کي وري. ڪجهه وڊيوز اهڙيون مان ڏٺيون جنهن ۾ انهن تنقيد جو نشانو بڻايو ته اسان استاد جا فين آهيون پر استاد کي اهو ڪلام پيش نه ڪرڻ کپي ها نه ڳائڻ گهرجي ها. شاعر آهن ڪمپني وارن کي ڏين ٿا پنهنجي شاعري ۽ پوء جيڪو آهي سو جنهن به طرز تي لکن ٿا پوء انهن جي ضد هوندي آهي ته انهي ۾ ڳايو وڃي وري لاها چاڙها ڏئي اسان کي به جيڪو آهي سو نشانو بڻائي ويا. ڪي سوشل ميڊيا تي خاص ڪري اوهان کي ڪجهه ڏينهن کان وٺي تنقيد جو نشانو بڻائن ٿا انهن کي اوهان ڪهڙو ميسيج ڏيندو؟ ادا تنقيد براء اصلاح مان ان ۾ رنج نه آهيان ضرور جيڪا ڳالهه ڪنهن کي نه وڻي ٿي ته ماڻهو چوندو ظاهر آهي نه چوندو دل ۾ رکندو ته به ڏک ٿيندو ارمان ٿيندو انهن جي ڀلائي انهن جي مهرباني اهي به اسان جا ڀائر آهن، اهي به اسان کي ٻڌن ٿا، انهن کي تڪليف ٿي هوندي، ڏک ٿيو هوندو، اسان به انسان آهيون، سو ڪنهن جي دل آزاري ٿي آهي ته انهن کان چونداسين الله معاف ڪجو اسان کي، هٿ جوڙي توهان کان معافي ٿا وٺون. انڊيا جي ڌن تي ته ماشاءالله توهان جا هزارين ڪلام آهن، ڪو اهڙو گيت اردو ۾ به اوهان ڪافي ڪيسيٽون ڪڍيون، ڪو اهڙو گانو جيڪو انڊيا تائين فنڪارن جا ڪنن ۾ اهو آواز ٻڌو هجي. منهنجي گانن کي ساراهيو ڇا پر گانن جي اسان جي ٿوري ڪٽ به ڪئي اٿن. مون ڳايو هو اهو سهڻو سڄڻ لڳي ٿو مون کي نقاب ۾، ڪڪرن جي پويان چنڊ آ ڄڻ ڪو شباب ۾. ان تي پوء هنن گانو ٺاهيو. ڪڪرن جي پويان چنڊ آ ڄڻ ڪو شباب ۾، ميري زندگي ڪي مالڪ ميري دل پي هاٿ رک the, تيري آني ڪي خوشي ۾ ميرا غم نڪل نه جائي، سهڻو سڄڻ لڳي ٿو مون کي نقاب ۾. هن وقت مون سان گڏ هڪ اهڙي شخصيت موجود آهن جيڪي پاڻ ڪڏهن تعارف جا محتاج ناهن رهيا، ڏيهه توڙي پرڏيهه پنهنجو نالو هنن سٺي نالن سان ڪمايو آهي. ڪافي ڏينهن کان وٺي هڪڙو وڊيو سوشل ميڊيا تي هلي رهي آهي استاد جي نوين ڪلام ۾ ته ڪجهه ماڻهو تنقيد به ڪن پيا، ڪجهه ماڻهو استاد جي فيور به ڪن پيا. اڄ اسين استاد منظور سکيراڻي سان گڏ موجود آهيون. استاد سان ان حوالي سان ڳالهه ٻولهه ڪنداسين ته استاد جو ڇا چوڻ آهي. اوهان ماشاء الله سينيئر فنڪار آهيو، ڏيهه توڙي پرڏيهه ۾ اوهان کي ٻڌو ٿو وڃي. نئون گانو استاد تازو وائرل ٿيو آهي، ٽڪ ٽاڪ تي ٽاپ ٽرينڊ تي اوهان جو گانو هلي پيو، ڪجهه ماڻهو تنقيد به ڪن پيا، ڪجهه فيور ڪن پيا ته اهو گانو اوهان ڪمپني جي فرمائش تي اوهان ڳايو يا جيڪو آهي شاعر اوهان کي اها شاعري ڏني ته اها ڪلام اوهان پيش ڪيو. واقعي اهو ڪلام جيڪو آهي سو ڪشور ڪمار صاحب جو ۽ هڪ ٻيو فنڪار آهي انهن جو ڳايل آهي ۽ پراڻو آهي جنهن تي هڪ شاعر جيڪو آهي سو لکيو ۽ چئلينج ڪري مون کي جو هن ڏنو. اسان به ان کي نه پيا روچون ته بابا هي ته ضايع ائٽم ٿي ويندو پر ان سيريس شاعري لکي پر ڌن به مزاحيه ٽائيپ آهي. هو به جيئن گانو ڳايل هو انڊيا جو تيئن اسان به ڳايو ڪوشش ڪئي سين. هاڻي اوڙو ته ڪونه بيٺو پر ڪنهن کي تڪليف پهتي آهي ته اسان انهن کان معذرت ٿا ڪيون ۽ ٿيندو آهي انسان کان غلطي به ٿيندي آهي. اسان به انسان آهيون سو ڪنهن جي دل آزاري ٿي آهي ته انهن کان چونداسين الله معاف ڪجو اسان کي هٿ جوڙي توهان کان معافي ٿا وٺون. اوهان جا ماشاء الله ڏيهه توڙي پرڏيهه ۾ تمام جيڪي آهن هزارن جي تعداد ۾ اوهان جا فالوورس آهن ۽ اوهان کي جيڪي اڄ تائين ٻڌندا ٿا اچن ڪجهه وڊيوز اهڙيون مان ڏٺيون جنهن ۾ انهن تنقيد جو نشانو بڻايو ته اسان استاد جا فين آهيون پر استاد کي اهو ڪلام پيش نه ڪرڻ کپي ها نه ڳائڻ گهرجي ها ته انهن جي لاء اوهان ڪهڙو ميسيج ڏيندو. ادا شاعر آهن ڪمپني وارن کي ڏين ٿا پنهنجي شاعري ۽ پوء جيڪو آهي سو جنهن به طرز تي لکن ٿا پوء انهن جي ضد هوندي آهي ته انهي ۾ ڳايو وڃي ۽ پوء يا ته اسان کي ٿورو مڙئي ائين. گرمائڻ لاء پوء مٿي ڊاڙ هڻندا آهن ته هي جيڪو آهي سو ڏکيو آهي، ڪير ٿو ڳائي سگهي، هيئن هيئن. وري لاها چاڙها ڏئي اسان کي به جيڪو آهي سو نشانو بڻائي ويا. سو اهو اوهان اها شاعري استاد ڏٺي، ڌن ڏٺي ته هي ڪلام هن طريقي سان ڳائڻو آهي؟ بلڪل بلڪل شاعري ڏٺي سين ۽ ڪمپنيار چيو ڀائي هي ڳائڻو آهي ۽ شاعر جيڪو چئي ٿو ته منهنجي لاء ته هن ۾ ڪوالٽي آهي ڪري ويندو اهو ڳائي ويندو. سوشل ميڊيا تي رڳي پاپا لڳو پيو آ رڳي ٻار هجي پوڙهو هجي بزرگ هجي سڀ سوشل ميڊيا کوليون ٿا ته رڳي اوهان جي گاني سان جيڪو آهي انهن جي وڊيو پئي ٿي نظر اچي. بس اسان جي شروعات ٿي پاپن سان ٿي ٿئي نه صبح جو پاپا جي ٽوشن سان پاپا پاپا ماشاءالله ڪنهن کي سٺو لڳو آهي ڪنهن کي وري پر هي ڇا آهي حالانڪه اصلي گاني ۾ هي آهي. اوهان کي ڪيئن خبر پئي هوندي ته اهو ويڊيو منهنجو تمام گهڻو وائرل ٿيو آهي اوهان پاڻ سوشل ميڊيا يوز ڪندا آهيو اوهان ڏٺو يا ڪنهن مٽ مائٽن سنگت دوست خبر اوهان پئي خبر پئي ڪنهن فون ڪري ٻڌايو ڪنهن جو ڏٺوسين ڪنهن تي واٽس اپ تي ۽ فيس بڪ تي هلي پيو سو لڳي پيو ته هي وائرل ٿئي پيو ٻئي ڏينهن به نه رڪيو ٽئين ڏينهن به جيڪو آهي سو اسپيڊ ساڳي هيس هاڻي ڪو وري ڪو اهڙو ڪو نئون ڪو ٻيو ڪير گرم ٽوڙي ٿو سگهي. پنهنجا استاد ماشاءالله تمام سٺا ڪلام جيڪي پنهنجي دور ۾ پوري دنيا ۾ اهي ٻڌا وڃن ٿا اڄ ڏينهن تائين ڪون بچ سان درد تيڏي وچ ٿورو دم ڏي سان استاد بخاري جي پنهنجي شاعري انور قمبراڻي جي شاعري اڄ اهي شاعر هن دنيا مان رخصت ٿي ويا آهن ته هاڻي انهن جي شاعري اوهان وٽ اڃا موجود آهي يا هاڻي جيڪي نئون دور هلي ٿو انهي دور جي حساب سان اوهان کي شاعري ملي ٿي؟ جيڪي تان نالا وٺيو انور قمبراڻي، علي گل سانگي يا استاد بخاري، استاد جو ته ڪافي ڪلام اڃا رهيل به آهي، اڃا ته ڪجهه ڪمپوز ٿئي پيو ٿو جيڪو ڇپائي لاء ويندو پر ڪجهه گيت جيڪي آهن ته استاد جي جيڪا اڪيڊمي آهي انهن مان اسان کي ملي ويندا آهن آساني سان نوان نوان گيت آهن. هنر قمبراڻي جا به جدائي وغيره اٿين جون پوء اسان کي ڏيندا آهن ڪلام ۽ علي گل سائين جو ڪافي مواد اسان وٽ آهي. ٻيون وڊيوز اچن پئي ٿيون فنڪارن جو پاڻ ۾ تضاد پئي ٿو هلي ممتاز مولائي ۽ ٿر جا جيڪي فنڪار آهن هڪ ٻئي جي خلاف بيان بازي ڪن ٿا انهن جي لاء ڪجهه. انهن لاء اهو ئي عرض ڪندس مان ته تضاد ڪرڻ نه گهرجي نه ڪوئي وري جيڪو آهي سو فن کي ائين ورهايو وڃي ڀاڱن ۾ حصن ۾. فن آهي، گائڪي آهي، ڪنهن جي پنهنجي علائقي جي گائڪي آهي، هر علائقي جي پنهنجي گائڪي آهي، مثال ڳالهه هڪڙو لهجو آهي سو اهو به پنهنجي سر ۾ ڳائين ٿا، ٻيا به سر ۾ ڳائين ٿا، ٿر وارا به ڀلو گهڻو فنڪار آهن، گهٽ ناهن، بس ٻيو انداز ڳائين ٿا جيڪي هن پاسي جا وچولو راڳ جيئن وچولي ۾ ڳايو ٿو وڃي، اڃا توهان ايندؤ اتر تي ته صوفياڻو رنگ توهان کي گهڻو ملندو. ته هن پاسي وري جيڪو آهي سو شاعري ماشاء الله هڪڙي ته فوڪ آهي هن جي شاعري ڪافي پراڻي ان کي به ڳائن ٿا ٻيو ته وري اڄڪلهه جيڪو گيت ڳائن ٿا ٿورو ورسٽائل گيت جيڪي ٿورو ماڻهن کي پسند اچي ٿا وڃن سٺو آهي هڪ مهاراجي نه ڪرڻ گهرجي مان اهو ئي چوندس ممتاز صاحب کي يا اسان جي ٻين آرٽسٽن کي ته ان ڳالهه کان مڙي وڃن ڇا ته بس تنهنجو ئي ڀت گهاٽو ڀلا جان ڇڏائڻي باقي ان جون سرحدون نه آهن فن جون ڪا سرحد ڪانهي جيڪو جهڙي نموني ڳائي جهڙي انداز سان ڳائي ٿا اڳي چوندا هئا تنهنجي هن جو آواز جيڪو آهي سو ريڊيي جهڙو ڪونهي يا هن جو اهڙو ڪونه ٿو نڪري پر ان جو انداز اهڙو هوندو هو جو مقبول ٿي ويندو هو اهو ئي ماڻهو ته ضروري ناهي ته آواز بس هڪ جهڙا هجن ته ڀائي اهي سريلا آهن بس اهي ئي هلندا. آواز ڪيڏي مهل قدرت وارو ڪنهن تي مهربان ٿي ٿو پئي اهڙو هڪڙو ٽپيڪل آواز اچي ٿو وڃي جيڪو ماڻهن جي کي نواڻ ٿو لڳي يار هي نئون آواز ٿو اچي سو اچن ٿا آواز ۽ ٻيو منهنجو اوهان کان هڪڙو اهو سوال هوندو استاد هر آواز هڪڙو قدرتي هڪڙو فن هوندو آهي هڪڙو قدرتي ڏات مليل هوندي آهي ان جو آواز هڪڙو پنهنجو خوبصورت هوندو آهي جيئن اوهان به ان ۾ اچو پيا ته ماشاء الله اوهان کي به هڪڙي قدرتي ڏات آهي ته اوهان ڪنهن کان سکيا ورتي هئي گائڪي جي يا اوهان کي پنهنجي شوق انهي منزل تي اچي پهچايو؟ ٻئي ته رب جا لک احسان آهن مان گاڊ گفٽيڊ آهيان بچپن کان ئي قدرت هڪڙو معنيٰ سمجهه ۽ سر گلي ۾ ڏئي ڇڏيو هو ۽ خبر ناهي ته ڪيئن ڳائيندو اٿندو هوس. ۽ بي ساخته ائين ڳائيندو اٿندو هوس ته پوء ڪنهن کي خبر پئي وري ائين پوء اسڪولن ۾ اهڙي طريقي سان پوء چوندا آهن اڳتي وڌڻ جي لاء ٿورو گس جي ضرورت پوندي آهي ته ڪهڙو رستو وٺجي ڪهڙي پوء استاد ڪيو مون مان ڪراچي رهيس ڏهه سال کن پوء ان ۾ استاد خان صاحب هيو انهن جو بڙي جتي صدقو آهي. آخر ۾ ڪهڙو پيغام ڏيندو اوهان پنهنجي پرستارن کي يا جيڪي سوشل ميڊيا تي خاص ڪري اوهان کي ڪجهه ڏينهن کان وٺي تنقيد جو نشانو بڻائن ٿا انهن کي اوهان آخري ڪهڙو ميسيج ڏيندو؟ ادا تنقيد براء اصلاح مان ان ۾ رنجيت آهيان ضرور جيڪا ڳالهه ڪنهن کي نه وڻي ته ماڻهو چوندو ظاهر آهي نه چوندو دل ۾ رکندو ته به ڏک ٿيندو آهي رمان ٿيندو انهن جي ڀلائي انهن جي مهرباني اهي به اسان جا ڀائر آهن اهي به اسان کي ٻڌن ٿا انهن کي تڪليف ٿي ويندي ڏک ٿيو هوندو يا پريشاني ٿي ويندي سو انهن کان معذرت ۽ اهو ئي آهي ته موسيقي جي يا راڳ جي ڪا سرحد به ڪانهي ۽ نه ڪو هن جو ڪو ٻولي آهي نه ڪو ها پنهنجي علائقائي ٻولي ۾ ڳائجي پر راڳ هڪڙو پنهنجي الڳ ئي دنيا آهي ڪو جيڪو آهي سو هندي ۾ ٿو ڳائي ڪو سنڌي ۾ ٿو ڳائي سو الحمدلله موسيقي روان دوان آهي اسان پنهنجي لسنرس کي اهو ئي چونداسين ته سڌي ڳالهه کري ڳالهه ڪيو ۽ داد رسائي ڪيو ڪجهه بجاء خاميون ڳولڻ جي ڪجهه چڱايون به اسان جي مٿان ڪٿي هجن اسان کي ته ياد ناهي پر خاميون اسان ۾ گهڻيون آهن سو انهي ڪري درگذر ڪندا وڏي مهرباني توهان جي. مهرباني استاد thank you اهي آهن استاد منظور ساکراڻي پاڻ جيڪو مختلف سوالن جا جواب ڏيندي استاد پڇاڙي ۾ اهو به جيڪي هن پيغام ڏنو آهي جيڪي استاد تي تنقيد پيدا ڪن انهن جي لاء به استاد ميسيج ڏنو آهي ته استاد هڪڙو نالو آهي هڪڙو فنڪارن ۾ انهن دور جي فنڪارن ۾ استاد شامل آهن جيڪي عابده پروين نصرت فتح علي خان انهن جي زماني جا جيڪي آهن استاد پاڻ سنڌ جا هڪڙا ناميارا ۽ مهان فنڪار آهن اڄ تائين استاد منظور سکيراڻي کي ڏيهه توڙي پرڏيهه ۾ وڏي شوق سان ٻڌو ٿو وڃي ۽ استاد هڪڙي تمام ڀلي ڳالهه ڪئي آهي ته ته استاد جيڪي آهن تمام انڊيا جي ڌن ۾ ته پاڻ ڳايا اٿن پر استاد جي پنهنجي ڌن ۾ انڊين هڪڙو ڪلام استاد جيئن گنگنائي ٻڌايو ته استاد جي پنهنجي ئي ڌن ۾ انڊيا وارن به ڪاپي ڪئي آهي سو استاد جهڙي سٺن فنڪارن جو قدر ڪرڻ کپي ۽ جيڪي تنقيد ٿا ڪن ته انهن کي تنقيد کان پاسو ڪرڻ کپي. هئي آس اندر ۾ يار اٿم. تون ڀر ۾ هجين توسان پيار ڪيان اها آس اندر ۾ يار اٿم گڏ مون سان هجين جيسين جيئرو هجان تون منهنجو رهين مان تنهنجو رهان. هڪ جيلن ۾ پيو مير ٺهان، تون ساڻ هجين سينگار ڪيان، تون ڀر ۾ هجين توسان پيار ڪيان، اها آس اندر ۾ يار.